على محمد صلى الله عليه وسلم وصلاة الله على أحمد على تحرير الصدور أحمد الهادي محمد فوق الوجه المنير الله. Okey, 1, 2, 3, lagi 1, 2, 3, 1, 2, 3. Every style 1, 2, 3, 1, 2, 3. Sekali lagi 1, 2, 3. Oh, dah. Kita nak buat kau nak tinggi, kau dah kena.